محبت جنهن ماڻهو کي هوندي نه، اهو فرمائش پوري ڪندو، محبوب جي فرمائش پوري ڪندو، مرندو ته محبوب ڪيئن راضي ٿئي، ناراض نه ٿئي، ڪاوڙ نه ڪري. محبوب کي راضي ڪرڻ لاء هو وڏا وچن ڪندو. هلو ها پيڪيج ڪرائي ڏيان پيڪيج ها مهيني جو ڪرائي ڇڏيان. حاضر وڃان ويٺا، ٻيو حڪم ڀلا. هيڏي بيلچ جيڏي موبائل وٺي ڏنئي آ مفت ۾، وري پيڪيج به ڪرايو پيو ڏي. موٽر سائيڪل وٺي ڏنئي، پيٽرول جي ٽانڪي فل ڪرايو پيو ڏي، ڪپڙا لٽا، ٽوپيون سينڊل، حڪم ڪر ويٺا. رات جا 3 اچي ٿيا آهن، سڄو ڳوٺ ستو پيو آهي، مرين ڪو گهر ڪو تڙ ڪو اٿئي، نڌڻ ڪوئي، لاوارث ئي، ڪتن سان گڏ گهٽي ۾ ويٺو ئي. ننڊ اچيس ته ڦاٿل آ. رات جو 3 بجي به گهٽي ۾ ڪتن سان گڏ ويٺا آهن مڇرن ۾. ها پوء؟ ها پوء؟ هي ڇا آهي؟ هيء دنيا جي محبت آ، عشق جي چڻنگ لڳل آ. اها چڻنگ عشق جي جيڪڏهن رسول سان لڳي وڃي نه ته ائين مرو جي صحابه مئا هئا. ٿوري چڻنگ رسول جي، اسين ڪير ٿيندا آهيون ملا ۽ مولوي توهان کي جٺ ڪرڻ وارا؟ ڪو اسان جا توهين نوڪر ٿورو ئي آهيو. پر جيڪڏهن عشق جي چڻنگ لڳي وڃي رسول جي ذات سان، قسم خدا جو اڄ نماز تي نٿا اچو، پوء آڌيء جو روئي رانڀاڙ ڪري مسجد ۾ اچي ڪرندا. مولوي صاحب سمجهائي، محبوب خدا محمد پاڪ جو حڪم ڇا آهي، ان جي سنت ڇا آهي، رڳو عشق لڳي، پوء ڏس تون چريو ٿئين ٿو يا نٿو ٿئين. محبت جي کوٽ آ، عشق جي کوٽ آ. ۽ آئون عقلي دليل سان توهان کي اها سمجهائيندس ته محبت جو حقدار محمد مصطفيٰ جي ذات آهي، محبت جو حقدار رسول آهي، ڇو ته هن امت تي احسان ڪيا آهن. نمبر 2، محبت جو حقدار رسول آهي، ڇو ته انسان جي عادت آهي ته انسان محبت ۽ پيار ڪندو آهي سهڻي شيء سان. جانور سهڻو، پکي سهڻو، ماڻهو به سهڻو، مينهن وٺڻي آ سهڻي، ٻڪري وٺڻي آ سهڻي، پر water set, dinner set, tea set, پاڻي پيئڻو آ بڪ ۾ پي وٺ، نه گلاس سهڻو، ڀت کائڻو آ ٺڪر جي پاٽ ۾ به ماڻهو کائي ويندو، نه dinner set, V V I P, dinner set سهڻو، واٽر سيٽ سهڻو، ٽي سيٽ سهڻو، صوفا سيٽ، روم سيٽ، هينئر سيٽ پيا هلن. دور سيٽن جو آهي، سون جو سيٽ، ڪپڙن جو سيٽ، وري ڪپڙن ۾ هينئر نمونا نڪتا آهن، 2 پيس، 3 پيس، 4 پيس، 5 پيس. مرڳو ماين کي رنن کي رليء مان سلوار ٺاهرائي ڏيو، رليء مان چئو 100 پيس آهي. ايراضي ڪونه ٿيندي. انسان جي عادت آهي انسان کي سهڻي شيء، بنگلو به سهڻو هجي، ڪپڙا به سهڻا هجن، ڪوٽ سهڻو هجي، ٽوپي سهڻي هجي، سينڊل به سهڻو هجي، ماڻهو به سهڻو هجي. هي مايون آيون آهن پئسا پيون ڪڍ، ڊوائيس تي بيٺيون آهن مايون پئسا پيون ڪڍائين، 25 مايون بيٺيون آهن ته 150 ڄڻا روڊ تي بيٺا آهن. ڄڃ ٿي مچي ته آيا ڄڃ شاديء ۾ ته پردو جائز ڪونهي، ڇو ته پنهنجي عادت ڪونهي. پاڻ شادي ائين ڪندا آهيون جي واڻيا ڪندا آهن، ڪولهي ڪندا آهن، پاڻ به ائين ڪندا آهيون. سڀ مايون بي پرده، سڀن جا چپ ڳاڙها، فل ميڪ اپ، بيٺيون آهن گاڏيء ۾ نچن پيون، وڃو اهي وڃن پيون، عيسو بيٺو آهي روڊ تي. ڇا آهي؟ چئو ته حسن تي مرون ٿا، سهڻي شيء وڻي ٿي. او موبائل جي اسڪرين تي به سهڻي مائي جو فوٽو رکيو ويٺو آهين، الاء جي ڪير آهي نڀاڳي، ڳالهائي ٿي الاء ڪونه ٿي ڳالهائي، پر هي سهڻي مائي جو فوٽو رکيو ويٺو آهي، ڇو ته هن جي فطرت آهي، حسن تي مرندو آهي. جي اها ڳالهه مون مسڪين جي توهان کي سمجهه ۾ اچي ٿي ته هن آڌيء رات جو هن ڀلاري اسٽيج تي رب جي ذات جو قسم کڻي ٿو چوان ته جنت جي حورن وٽ اهو حسن ڪونهي جيڪو حسن محمد پاڪ جي ذات وٽ آ. رسول حسين آ ته پوء محبت جو حقدار آ. پوء محبت ٿي پئي ته رسول جي غلامي ڪرڻ سولي ٿي پوندي. پوء رسول سان جي سنت کي زنده ڪرڻ سولو ٿي پوندو. ڪوشش ڪندا نه ڀائي. ڀائي اسين واعدو ڪونه وٺنداسين ارادو ڪريو. ارادو سڀئي ڪريو ته انشاء الله رسول جي سنت کي زنده ڪنداسين، رسول جي غلامي ڪنداسين. ڀئي ارادو ٿو ڪرايان، جيڪي ڇڙا آهن انهن جو ارادو ته آهي نه شادي جو. ها يا موبائل هلا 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 مکڻ سڀ وهي ويو، هاڻ ٺلا پيا هلو. ڀائي جن حج ۽ عمرو ڪونه ڪيا انهن جو ارادو ته آهي نه ته انشاء الله حج تي وينداسين. او اهو ارادو ڪريو ته انشاء الله محمد پاڪ جي غلامي ڪنداسين، رسول جي سنت کي زنده ڪنداسين. مرڻ کان اڳي پوء؟ مرڻ کان اڳي نه، پوء ڪڏهن مرندا؟ مرڻ جو ڪا آهي سرٽيفڪيٽ، ڪو اسٽامپ پيپر آهي؟ ڪا گيرنٽي ڪونهي. رسول جي سنت کي زنده ڪنداسين مرڻ کان اڳي، مرنداسين ڪڏهن ڪائي خبر ڪونهي. پوء سٺي ڳالهه آهي ته سانجهي ئي شروع ٿي وڃو ته انشاء الله ڪوشش ڪنداسين، عالمن سان پيار ڪنداسين، مدرسن جي خدمت ڪنداسين. جيڪڏهن وقت آيو ته علماء ڪرام جو ساٿ ڏئي حق وارن عالمن کي اسيمبلي تائين پهچائينداسين. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم رب يسر امورنا وسهل امورنا رب يسر ولا تعسر وتمم.